رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. كل صفحة قدر ترسم لك صور، بأصناف البشر رحلة عمرك ألوان. يا مال عمرك سافر، خذ الحكمة نهار، في كل دوحة ثمر، رحلة عمرك ألوان. يا مان عمرك سافر، خذ الحكمة نهار، في كل دوحة ثمر، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. لكل قصة آثار تمهل في النار، تأمل في العبر، رحلة عمرك ألوان. سمعك والبصر في ليل السحر، لك يضوي القمر، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. تحيرني هالدنيا الغريبة بعض الأحيان، دنيا يتغير فيها كل شيء، حجر وإنسان، دنيا تعجب فيها البشر أشكال وألوان. يا ريت بس عيني تشوف. بسك من الوقفة وبس ارحم بحالك. وش هالطبع هالفيك؟ والله ما هي عيشة، طول النهار تطالع ومشغول بالك. والله مللتني وياك ومللت الدريشة. يا حرمة خليني بحالي وروحي عني، خليني هادي ترى والله براسي جني. راسك غزاه الشيب، حسرة شباقي يعني من هالدريشة. شعرك أبيض ما هو مني. يا هلا يا هلا والله بوردة العين الطيب اللي ما منه اثنين. قل لي وش عندك؟ ليش هارب من بعيد وانا شايف انك تراقب؟ سامحني، تدري بالكبر شين، راح النظر وما انتبه زين. صرتك بعد لا تلف ولا تدور، عنفوز وكنك داش قرقور. لا افا، صدقني يا الوردة لك عندي في قلبي مودة. ترتجف خايف مني؟ وش فيك؟ وش فيك؟ ملك الموت يحاكيك؟ لا والله بس شوية بردان، كم يوم متمرض وتعبان. تعرف تمثل شلون تمرض وشوفتي تخليك تنافض. لا والله التهمة كبيرة، حياك يا شمعة الديرة. كل هالكذب وتقول حياك؟ والله الحكي ما ينفع وياك. ساعة واحنا مصطفين، وصلنا 25، وجهاده قوي العين تعطي خبز بدينارين. وين الأدب وين الدين؟ اسكت اسكت واصطف الطابور وانطر لما يجيك الدور. ترى دايخ وظهري مكسور، عادي احطك في التنور. خذ خبزك ما اريده، رجعه ورجع لي فلوسي بسرعة. خف عليني يا ابو السمعة، لا تكذب مكشوفة الخدعة. لا تنتقد ولا تتحجج، تصارخ والعالم تتفرج. هني احسن باقل لو نخج، صاخن وبالفلفل يتوهج. بسكم حسد بسكم غيرة، احسن خباز بهالديرة، فنان ولمساتي خطيرة، خبزي بطعمه يجيب الحيرة. في غيرك واحسن لا تفرح، الناس تذمك ما تمدح، خبزك كله طحين مملح، نصاب ومصيرك ما تفلح. أعجن خبزي كل عصرية وبيع الخمسة بربية. أذيتوني والله أذية، صدقوني ما تسوى علي. مالك نهاية يا بحار تمتد من سنين، الخير كله فيك والله تطمع العين، الخير كله فيك والله تطمع العين. لو أملكك يا بحر راسي يرتفع فوق، واصير فوق الكل وطالب كل من بدين. يا ريت اشيلك بيدي بس ما ادري شلون، في وين اخشك عن عيون الناس، في وين؟ شو تسوي؟ وش هالماي؟ اش قصته؟ اش سره؟ اوف وش هالغربال، بس جتني هالنسرة. مبدي بمشروع بس مدهشة الفكرة، ماي البحر كله قطرة بعد قطرة، أغرفه بهالماعون وانقله للحفرة. جيب البحر للبيت؟ اوف مخك اش كبره. ولو جبت عند البيت وش فيش محترة؟ هذا انتو يا النسوان حتى البحر ضرة. من حقي عشت سنين ويا البحر عشرة، غيري إله الخير والفلوس والشهرة، ما اريد لا صياد ولا نوخذة يعبره. بسك هبل وجنون وصدقني بس مرة، هذا الطمع ما يفيد لك يرجع بشرة. اللي يزرع حسد للناس يجني الثمر حسرة. كل ما أشوفه يشتعل قلبي بناره. صادق اللي قال التجارة هي شطارة. تاجر وكم دكان عنده وكم عمارة، من سنين في هالسوق ولا شاف الخسارة. هلا ابو محمد، شلون احوالك؟ الحمد لله خير كل احوالي. كيف حال السوق والشرايه؟ والله متوسط الوضع الحالي، بس سمعت الناس مو عاجبهم. ادري، ويقولون كل شيء غالي. سمعت السوق راح يضعف. هذا طبع السوق، ارجع تالي. يمكن تروح التجارة وتخسر. ما يهمني ولا شاغل بالي. عندي صفقة، طيعني واسمع شعور. قول، خل استثمر بأموالي. بيع الدكان هذا، ريح. ها؟ لا أبد، ما أبيعه حتى لو ظل خالي. ما تبيعه وأنا مثل إخوانك. ما أبيعه لو أبيع عيالي. تعال يا بحر، خذ مني إحساس وخلهم في قهر وأفكار ووسواس. أريدك لي وحدي وقلبي غطاس. تعال اسكن في بيتي واترك الناس. تعال اسكن في بيتي واترك الناس. وصل هالفارس المغوار، حكي كل هالتجارة غبار. أبد نظراته مو هينة، مثل عين الصقر عينه. جاكم الشراي، بس حد استكانة شاي. السلام عليكم. وعليكم السلام. حقي لو خاطري يتكدر، قلبي مايل كنه شراع. قلبي مايل كنه شراع. يا مقهوي سم، صب لي شاي وفيه نعناع وزيد السكر. هلا والله، كيف حالك يا ابو جعفر؟ بخير والله، شلون حالك؟ احس مو مرتاح بالك، ايش فيك؟ كل يوم تبدل وتغير. والله يا اخي الدنيا تقهر، ودي افرح وانا في كل خطوه اعثر. اترك همومك وحزنك، واترك الاحباط عنك، لا تاذي نفسك اكثر. بيدك الحل يا ابو جعفر، اطلبك وانت ما تبخل. ترى والله همومي تكبر. بيعني الشوعي اللي عندك يا ابو جعفر، انت تدري البحر للخير مصدر. لا ابد، لا والله ما اقدر، هذا كل ما عندي، وانا للشغل في البحر مضطر، مو وناسه ولا مظهر. يا ابو جعفر لحظه واحده. لا ابد، لا والله ما اقدر. هلا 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 بالجار، شلونك؟ وايش الاخبار؟ اللي بقول لك، اذا تسمح لي يا الغالي عندي استفسار. تفضل قول، بس بسرعه، انا دايخ ومشغول وما عندي مزاج هرار. انا محتار، اشوفك تغرف من البحر ليل نهار، علمني وش عندك من الاسرار، ترى انا جارك وتدري الجار قبل الدار. شوف أنا من أيام جدك في البحر معروف، أنا اللي أستاهل يسموني البحار. كل هذا العمر في الصيد ما بين الجنم والميد، لازم لي نصيب من البحر ينحسب بأمتار وأمتار. عفوا بعدي ما أفهم، يعني هذا البحر يتقسم؟ ها؟ يا الله عليك أفكار. شوف البحر ملكي، وإذا ما يعجبك في الديرة 100 طوف، وانت اختار طق راسك بأي جدار. شكله ضارب الوسواس. هذا البحر الله خالقه للناس، كل الناس. يا حجي ايش فيك؟ عقلك طار؟ مو عقلي، اذا اسكت حلالي طار. اشوف الخير عند الغير، وش فهمك انت يا الفقير بلعبة التجار؟ خير البحر للي يعمل بكل جهده وبالاصرار، اللي يلعب يظل بالسيف وغيره يطلع اللولو من المحار. بس انت في صدرك طمع، بنار الحسد اشعلته، ولو كل البحر شلته ما تنطفي هذه النار. هالأرض أنا من سنين قلبي فيها حايم، خيراتها معروفة تربتها غنية. هذا البخيل الشيبة حساب الدراهم يمثل فقير وحالته صعبة وردية. الله يعينك على التعب يا حج كاظم، هذا العمل يحتاج له صبر وروية. ربك رحيم وما قطع عنا المكارم، كم موهبة تشرح الصدر وكم عطية. عندي سؤال، اعذرني بس يا حج كاظم، ليش التعب؟ وش تسوى الدنيا الدنية؟ يا ابني التعب للرزق واجب، والله عالم حالي صعب والديون أدتني أدية. بس كل عمر له دور يناسب، وانت لازم ما تشتغل من كل فجر حتى المسية. خل باقي عمرك في المساجد وانت غانم والسبحة في ايدك، هذه العيشة الهنية. يا ابني شو اسوي وانا عايش على المواسم؟ هذا نصيبي من العمر ما هو بيدي. لو تدري شنو الحال تعذرني يا لايم، الله كريم ونعمة من رب البرية. يا حجي أرضك خضرة فيها الخير دايم، وانت تدري الحسد في الناس لا تصيبك بلية. اقعد على نفسك أبد لا تصير ظالم، وارتاح وبس بيع الأرض هذه علي. الله أكبر، هذه الأرض عمري ما دمت سالم، لو بعتنا عمري بعد وش يبقى إلي؟ من وين جاي؟ منتف مبهذل، هالوقت جاي البيت تتسلل؟ وش هالحالة؟ نص الليل وش عندك؟ متهاوش انت؟ شفيك ما تعقل؟ اي والله ويا روحي متهاوش، تعبان وقلبي من القهر طافش. لمتى كل الناس فرحانة وانا ويا حظي في الفقر عايش؟ انا اللي بطلع شكلي من هالبيت والساتر الله. قول ايش سويت؟ فكرت، انا تمنيت وتمنيت، وكل عمري ضايع في الحلم ضليت، واليوم اخذت الحق انا بيدي وريحت بالي من الصبر مليت. في الديرة عصابة بوق منتشرة، وأنا خايف حلالي يروح وأخسره. تعبت من البحر وعيوني مصفرة وجسمي نشف صاير كني حلاية. خلاص قررت أبيع الشوعي بس وأقعد، من كثر السمك خلاني ما أرقد. اجي يلحقني الهامور والشنعد، وكم مرة تدش في عيوني سلاية. ريحة خبزي الصاخن ترد الروح، طعمه عسل يشفي من وجع وجروح، وفي النخج ملك يا صاحبي وممدوح. أدور عن شريك يشيل وياي. بياع بياع، إذا لك نية تشري هذا دكاني، كل من يقصده القاصي والداني، ومن كثر الزباين والله آذاني. يا شيخ السوق يا أحسن الشراية. أخيرا افتتح دكاني وسط السوق، علي البشت هذا من زمان يلوق. مستانس واكيد الكل يناظرني، ما بهتم وانا ادري بمكاني فوق. كم عندك كان؟ يا حسرتي راح الحلال. يا ناس يا ناس يا ناس، احس قلبي انكسر. ليش العداوة شو الجرى بقلوبكم صارت حجر؟ آه يا زمن، آه يا القهر، الحلم راح ما له أثر. ليش الحقد فيكم بعد؟ ليش الحسد؟ ليش النظر؟ الخير من رب البشر للكل مثل ماي البحر. الخير من رب البشر للكل مثل ماي البحر.